اوس دلته کې مونږ ایرې ڈیفرنٹ کلاس اسی ٹین آئٹمز دفعہ ایریا ڈیفرنٹ کلاس ہے دلته کې مونږ چکم دے اگلا لسٹ ورک اوفر اس کا آئٹم ون آئٹم ٹو آئٹم تھری آئٹم فور آئٹم فائیو آئٹم سکس آئٹم سیون آئٹم ایٹ آئٹم نائن ٹین اور آئٹم ٹین صحیح ہوں اس کا پیرامیٹر کو تو چینج کر سے کدا زیرو نہ شروع کدا ون نہیں تھا کدا ون نہ شروع کی مرد سو چې اصل کې دا دا غوښته نه مکس شوی دی کنه چې پی ایچ پی او ایس پی او وی بی وی بی سکس دا دا له کنفیوژن راغله دا له کم یو دی ها شم پوښو بل څه شه درک پیش تو پیسټ شو ها بل سو زه درو وای شابه سو بل دا غل شم دی دا سانه خو ما نه خبر یا کے پاس 30 سیکنڈ ہیں جتنے نام آتے ہیں بولو آگے پیاری سوچ کو میز میز منگ تر آیا سے جتا مجھے سی اور آیا سے ہاں زگور جتا بڑا ایڈی گڑا کر ہاں زب کے چین رکھو خود گران دی جگہ شوگر ہاں اگین بس خیر یہ خبر ہے سینٹیکس دس دے کے نا سامان افار لوگ تو دیکھے سینٹیکس دس دے تا تا کوم ورتا د سی ولا وی چې آی از کوټ دا او آی از نه ریکارډ دا غا نه او بیا آی پلس او بیا آی پلس پلس او خیر سی یې جواب کا غسه دې کې دا 1 ټو 10 بس دې خو اسان کړه خو دا مو په خل ټی ایکس ټی آیټمز دي کنه دا ټیکست از ایکوال ټو آیټمز ڈاٹ آئی سر ایگزامپل دلته په بل بٹن واچو خیر ده یو خبر ده دا سام بش دا سام بش
btn show list sai shwa us dalta kana no mungla je kam de call ha function call sai shwa ha sam routine je kam me tan call sirf cream pagara hai noor pagara na hai cream pagara to na kharane ho مستقل تیجا دا لازی گوز تاسو ٹھیک کچی دی کسا گلتی دا کریم پکی رازی دا نور پکی نرازی دا ولی سر دو با اسٹیپ پر اسٹیپ نہیں دلے جانا سر بس چاکرین کی آگے دیکھ کما ویڈیو آیا را شوک رو لگا دو اسٹیپ با اسٹیپ تلے دے کچھ مگرہ خوڑ تیز جی گران ہمی دسرا با کریم پارا شو نام ملک کارا شو دا ملک کن کٹنیٹ کول پکار سدا من آگے سرا کن کٹنیٹ کو خان دیکھ چکم کرن ویلیو دا داغه سره په کوم ده کنکټ نیټ کا وی بی سی آر ال اف کیریج ریټرن لائن فیلډ سلاش ان سلاش آر د جاوا ورا په بل لائن ته ورا یو سر صحیح وا ال ان ها وا سلاش ان سلاش آر دا د سره و سی کی دی جاوا ال ان دی ها جاوا ال ان دی ها سی کی آر ان دی صحیح وا ها دا کار صحیح وا لکه دی کې کوم نه هغه سره دا یو واچو و داس ته نو موږ اوس دا یو سر دی کې س وی بی سی وی بی سی آر ال اف کیر دې ځان لاين فیټ چې شو دا بل لاين ته هغه بل لاين ته هر یو ایتم یو لاين ته موږ ته چوا وګورم مطلب دې یو خلیل هغه په زمو کې زور نه دی په دې صحیح ده بیا لازم لګول شي کې خلیل ما چوا هغه په خپل ځای وره نیو دا فرست ټایم چې ورا ته سې دا په یو بل نه پاسه دا یو بل نه پاسه راځه او دا وو سکم نن دا موږ به سې کړی دا اوس چې راځه نیکست سیشن اوس دته کې کوم دی یو دا غو واچو یو ټیکس باکس په اړه کې موږ یو نمبر ورکو او چې تر وته موږ چینج فونټ سایز نو دې دا فونټ سایز به چینج دی نو شاب دا صحیح ده دا لګو کوم دا څنګه کی موږ ورسره سافټویر نو له موږ کوډ دا لې دې زکو ها اوس یو هو موږ ټیکست باکس را وغلو مطلب چې دا فون دا دی نو ولا ولا فون چې وګورم دا فون سایز شو او دا شو BTN change font size session dalwa number ko txt font size the txt font size ba basically simply da je kam lbl zone sara da lbl title da mun pati bani apply ho ha okay no one was size number ro do ha change sir da end to underline pe kara shikne ya da hum mat se pat sara ji ho ha سی اینڈ سے اینڈ جاتا کنورٹ کی گئی ہاں ٹی ایس ٹی فون سائز سی اینڈ مطلب یہ کی ورڈ ہے تو وہ بہت زیادہ ریٹ ہوں لے کرنٹ ٹائم کو دانا شیئر سینڈ کو دانا شیئر نبیا دالا جی پلی پیج صحیح ده دا لازم خو دی فیل شو
இன்னைக்கு ஹா माउस इवेंट माउस मूव इवेंट इस्तेमाल का हाँ चिकन मटन का इस्तेमाल अरे तरह चेंज माउस पल ले अरे हो तला से जमीन सही दे वो बजे के कारण गई من کمنٹس کو انسر خیال ہے صحیح شو یہ لیجیوم چدا ناس ہا تو وچ تا کس دل دے دے تا ماؤس رو ہم تو دے قدر چین سی بیک گراؤنڈ وسر چیز شفٹ کی ہو بس دے کلر چینج کی ہو سو پتہ لگی کہ کب نیم کی والا اڑی فون کی والا اڑی سٹی کی سمپل ہوا اپن استعمال لازم دے ہا خپل باندې نه کې د شینې شته دی دا په تاسو د کوډینګ باندې وځي تاسو شلو کا دا کوم ست دی چې کوم کلر دی کنه دا وره بیک کلر د دې شي دی وایټ دی ته دې له بیک کلر چینج کا دا کته د سفر یو ویریبل ډیفاین کا فار ایگزامپل ڈیفالٹ back color is string seshwa the third default back color us are okay with the number bank to the school you know sta lag be change ko ha variable default بیک کلر دے تو صحیح ہوا ویو تو مخوا چو دا وی ڈیفالٹ کلر سے کم دے دا تو تسی کنسیڈر کا چہرہ دا منگا یا یو کلر ڈیفائن کو ایگزامپل وائٹ ہا دا تے کلر تو پلے ٹیکسٹ باکس کلک کے دلتا بڑا ٹیکسٹ چینج ایونٹ پلے بنے ورا والے got focus event ta chakra focus ke ta transfer yes sir sai shwa da event fazul shuda bad jeet ko ha yes got focus event ta chakra la shin mo dasu wi chada kam item de dot back color chakam da kam back color de kana yes sir is equal to dasun sir mukhtalif colors diya equal to sir yo ro ka دیو بل شے میں کو خبر دے ہا اس تو سما کا سے پاتی فو بنا تے واپس تے جم آؤٹ کے تے جم تے آؤٹ کے تے دوبارہ بیس پنچ دل طرف دے لاسٹ فوکس تھا یو گاٹ فوکس دے اور یہ لاسٹ فوکس تھا صحیح شوہ گارڈ فوکس ہوتا گارڈ فوکس جو تھا فوکس رہا ٹرانسفر شی لاسٹ فوکس جو فوکس تھی اسی اس پہ دیکھے وائٹ کم دیکھے دے یار لاسٹ فوکس شی بہت تیزی ہوں گا مجھے انچ صحیح ہوا تو سپوز دو اسلام علیکم
enter you sir sana testimony ko enter ki da chik record to sir adize ek chada da pa to the click ki dot focus change ho jese galat last focus ke change udo sab to she jaga sapod ta kosta aslam nikre udo ta kato chada da so aslam muli ta awaz da dena jam kam de bal tarawa ma to the aslam one convert ki pe dik kesta khala ma automatically ha no la kada kar ta kawash kisanga ba ke the deep last focus event ke ban yes according to the ha XT last focus and that XT name TXT name dot text is equal to TXT name dot text dot to upper to string to upper yes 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 to upper focus last to upper yes to upper yes to upper yes Yes, sir. سلاس نه دقیقې سلاس دقیقې تشه نه کړه ورسره ټو ډایمنشن لري خو سره سره ور دی کی سره کی سره دی خدای ما هو به شي تر اشه ما ما پته تاسو څه دقیقې تر ټیک ده ټو ډایمنشن لري که سره دومره چا دی وای دا سره دی کی زه درې کسته ما وای دا وری ګولر کی وای دا به دې ګیر کو خیال ها سلاس دې کسته ما چې مونږ کوم وای dim dim our custo m e r s our customers pinza customers mein pakad di aur har jo customer kam kam information jista pakad di just the information was drain va mein hindana pakad di will defend session or is string मतलब 10 सर टूड और ड्रेन इंफॉर्मेशन थ्री फील्ड दे देना मेंशन सपोज नेम फोन नंबर और एड्रेस एड्रेस में और वास्ता ब्रीडिंग के सबूत में सर मुझे नेम फोन नंबर दे अब और ज्यादा की डिजाइन को सर सेट कर दो सर दो और फोन से लो दे तू शुरू उस दल तक दे रहा तो दगा वैल्यूज वर्क आउट
صحیح ده اوس کوم دی اسلام اسلام خو ته وې سو دا راځه کله په نو راځم کومه ورو مې ورو دا مو دا کوم تا دې کو چې په کومه راځي دا مونږ ته څه وکړه Дрейга, yes, Дрейга, что можно насечь вам, а левый пинцет, скорый, как бы замечательно. Да, вообще, ас, нам. Да, вообще, и дам фон номер, так и сейчас. Yes, фон номер, да. А, да, вот это фон номер, вообще. Да, я, да, в один момент уже был не помню. Да, тебе мне на Wonder Wonder, да, тебе мне на Wonder 2, да, Wonder 3, да, Wonder 4. Да, Wonder 2, да, 2, да, 3, да, да. That's a good idea. Well, there are 2.1, 2.2, 2.3, 2.4. So that's... That's my doubt. Those are 2.1, I don't know what to say. Now, Lirka, that's how Lirka. The Lirka line, Lirka, the AO line, the AO line, Lirka. But I don't know what to say. Così grande pesca, perché non lo vogliono spesso, perché non lo vogliono spesso, perché non lo vogliono spesso, perché non lo vogliono spesso. Sì, sì. Questo è l'altro. Ma quando non c'è capo l'altro. Non ti devo... Да, вот три было. Три, да, у нас. А, со три вот взяли. Река станок взяли, не знаю, да? Смогла. А, с вами футбол, с вами футбол. Просто сарджинг я поделю. Но просто не стоит фарму в данном. Знаешь, так и фарму кунду мука. Фарму кунду мука. Фарму была. И он супер фарму. Я бы кого мог видеть, как сиштек. А? Пойду и кого мог видеть, как сиштек. Знаешь, просто мон сарджинг. Когда ты сейчас, так и не убиваем это. Садам дам. Change event. Вас нем, а не дешево. На, change event я марахна. Да, вон код капитал, а фарм, фарм, лирка. Change event на, а да, вон капитал. Cut, cut. А вот, change, мадем, а это, где last focus event, марахна. Так, это клик, мадем, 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 клик, как? Где, вон, мадем, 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 халитзе, клик, а не халитзе. Где халитзе? Да, бери. Ends up на бара. Yes. Аллах на бара салек на нашу бару нашу. Пайф тара на бара. Деги сэр. Аллах на бара салек на нашу бару нашу. Али бин апар такала, да, мы дилит на бара. Да, мы хочу дилит на. Да, мы команд дилит на. Команд дилит на. Нашу бару смутра не листа. Так как апарта шум, то есть нам не дадим с вами кодин бута. Это энсап на бара. Энсап на бара кодин бута. Дальда са. Так как энтрак, а пес кодос. Конечно, кодин бута подлази бута бута. Да, пос царцин бута по камбе с вами бута. Сей. Секин бута на бута бута. Фарай, зимуту, 1, 2, 3. Ай. Да ты говоришь, что ты не спил. А вот сюда вот вон, а вот кто уже? Ну, ты что, на века, да, как бы ты, как ты сам казал. Вот за меня, если бы ты загадал. Пускай, на века. 1, 2, 3.
我现在把那帮的事情搞完，就挣工作了，然后工作事情那个，你看工作不得有，你们那帮人都吃死过去。对啊，我都吃了，不是。我是北京的，干的，而且这些他们干的是生工，我干的，我那个地方。是啊。是啊，是啊。F。F。我是 F 的，真的，我是事情的。是啊。F customer plan啊，我写的。F。F our customers。Text box number four, text name, dot text. The customer name is upper the shirt, so upper the shirt. The customer name is upper the camera. Yes, upper the camera. Then the sir. Akhir the Russian. Then it can be a number stuck. Dot. मतलब कर दो कच्ची स्मार्टफोन में आपको कैसे लगा था दें दस हो इसमें ठीक है सही जगह वाली कर दें दें वाह सर तो दें नबिया बस आई कि इधर शूट किस वजह में होंगे आपको सेंटर के उधर भी हैं उधर भी हैं उधर भी हैं बात करो सर देखिए ना इस स्टेटमेंट से मुंह वाले को बोला संगत तो सीआउट और सीएन व्यापक की तो क्या ना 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 सीआउट सीएन प्रिंट बनेगी सही देखिए प्रिंट सर देखिए प्रिंट बस सिर्फ एक बार ही बस अवेलेबल है ना ना एफ ओ वेल्यू मैचिंग तो जी सर Our customer, sir. Our customer, I dot two. Two. I comma two. What are the customer? I comma three, I comma four. TXT. City. Text. Customers. I dot two. मैं बस इधर बस इधर हो क्यों कर रहा हूँ बस ना फोर अपन चलिए बस इसे शुरू अस्सलाम ने फवाद और बाजे लाए थे उस सेफ का अपन रूट चेंज आई नहीं थी बुला चली गई था तो सरान का check as is error sorry and click on custom menu link there what our most error is so error check that dobara compile asa dobara compile ji build ho gaya three version उस जंग फॉल्ट रीडर ना मैं तो उसको मैं कैसे फॉल्ट रीडर
اسلام سے سمجھتے تھے اور فواد سے سمجھتے تھے اور جان سے سمجھتے تھے سردا وہ گمنگی تا پرادر سمجھے اپنے بل دیفائن کو گنا اگر اس تیخ بڑی فیاد میں بوئی اس اللہ کا مرا سمجھے فیاد میں نقا دی اگر اس تیخ بڑی فیاد میں بڑی فیاد اسلام کم کم رستی دی جان کم کم رستی دی سر اسلام دا گم دا خور بل دی نہیں دیفائن کرنے اور طور تمہیں یو لیس دیفائن کرنے سر تو لازی طور رہا چکر تا اسلام کلک کی اسلام ریکارڈ روزی مستا اسلام بغت بدری ایٹم راشی صحیح سر چکر تا فواد روبا سے ریکارڈ سے فواد مغت بدری ایٹم راشی خیر دی ویل ایزیوم سے ہر وقت استعمال بدری دری ایٹم راشی زاس تک بسان دی تک پر آسان دی سے ہر وقت استعمال بدری دری مختلف مختلف سر دا وز ان دی نیم سر ابو نون نیز دا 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 دی فائن دی آنو نو لازی پر کرے اکا ایٹم بلا ایرم استعمالے ایٹم ولا ایرم استعمال ایٹم ولا ایرم استعمال سر ٹو ڈائمنشنل شولا ہم سر بولا تھا یہ وہ استم کو ایک دیو دے کر دریا تا تین سر ایٹم زندا کا ایٹم زندا کا تے ایٹم زندا کا تریدا دا کہ تو سکار کا تر ون ٹو ون دا کہ کا کو زرا نست ادی جی نست ہم دے نے دی سات تر نست دی سات تر نست سر ودا کو بے زمو کو گدا چھ من کم کو مگتا سین کو ہا تو اس من کو تو دا کہ ایرن دے رکھ کو وی وی ڈیزیوم دا سنتیرا ایرک نے دریفلسی واقع کسٹمر ایرک دریفلسی واقع کسٹمر ہے فور اپر کڑے کڑا یس سر ہاں نا تر فور پجے ون سی واقع 3 ٹو 4 دی کرا سر 4 دی کرا 4 تر دریجے مکو سوس سیون سر سیون نا کا بعد دریب من گا وس بارا بار استعمال کی یا کا ایٹم کوڈ دبا ایرک کوڈ چکم اب کوڈ من سن 1 9 5 سر موږ دوه ریز یو ائټمز ول دی اور کسٹمر بس ائټم ول بس موږ فل اشتغل په دا بس ائټم ول دی موږ سره کا صحیح شو باندې زموږ سره بس ائټم دی نه نیمو بس شو فون فون دې دې بس شو سيتي کوم څنګه سيتي کوم دی نه دا ټول دی یس سر تاسو ما ته دې کته دې کلمې نور شي ورته دې دې کته دې کلمې راو صحیح شو موچو ہر یو بدر دے ائٹم اپ دین میں سپوز نو نمبر کو ائٹم 1 یا ائی 1 ائی 2 ائی 3 اس دی سکے پر ہا کوڈ نمبر کو سپوز 5 7 9 دے ون کسٹمر نمبر کو سپوز 7 6 2 دے کو بدر دے نمبر 5 I want you to do this. No, start a moment to take Reiki items. There is your work. See one. There was see one. That's see one. What's the land in Russia? I'll take a look at the video. The same thing is the land in Russia.
دلته کوم ساري سره دا دا مې دا اوس لري کسٹمر 1.5 او کسٹمرز دا کدي کوم سټ 1.5 اې سي په کوم سپوز دته کې ورته ټولیدا نه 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 ساده 1.1 ولې لیکم او نو مته او پېښو نن درې مګان دې په څه وځو سر مطلب بوزدي سره منتري مونږ دا سي ډول و درې مونږ په درې سر دا نو 2-3 په تاسو ټول بول شي نارمل چې څنګه غواړم دا اسر دا اوس یو تا ون کو دا بل سپوز سه ون دا بل نه دا ائټم ائټم کوډ دی بیسیکلی ها مونږ دا ائټم کوډ دی نو مونږ په اگزامپل مور دے چاہیے دل دم کنڈیشن لگولے دے سر بتا ویلی ہوں تو شو گئی ہم دے بچا ہوں گا ویلی ہوں کم دے کے اوکے ابھی تو شو کے بس سر دا ٹی ایکس ٹی لگا ور دل دا ور تابل لگا شو سر کم سے دا ڈیفینیٹلی بل فار لوپ لگے اگر فار لوپ پاس تے پتہ ہے کہ میڈیسن کی اور اگر ویلی بیان خلا در وز نہیں شو ہاں سر ہاں لیں گے تو کہ میں کہتا ہوں کہ سر جی نہ ہوا کہتا نہ پوچھتا سکے لا کسٹمر 1 اسلم جی کم دے تو بدرے اکنومسٹی سردی کے بدن میں If our customers I comma five six seven جی
TXT items list dot text and BBCRLF and items dot BB. TXT item list. TXT items list. Dot text. Text. And space. And space. BBCRLF. BBCRLF space and items dot j, items j columns special those current same power of programmer was gonna get double check that up, forward check that up. Unta kala jidde dirty kesha. Dirty kesha basha. Oh, nice one. Sala, double jidde dirty. دجه خو سر بيجي د مازن دره کې دجه په کې سر دې ځای کې دا سر دا اف کاستمر 15 میوزیکل ټي جي او سر زه هم چې دا به خبره فعال نه وکړو ها دا به فعال سکيم کوزه کا دام پیرځه تل کې سکي نه نه کوي کوم دا سر لا هي کوم دا کنفیوژن دا دجه څه کوم دې کنه دا ائټمز اره انډیکس ده ګوره موږ خو کافیه ده پورې ټیک راغلی یو نه دا جی تاسو وایئ چې په دې دا جی کې کنفیوز دی دا جی څه شی دی دا سر دا جی بل ډیفاین شی جی به ختم دا جی به ځکه موږ ولي کو جناب ائټمز انډیکس موږ صحیح شو ائټمز اره ولا انډیکس کمپائل کول ریبیلڈ دوباره کمپائل کا پوهې کوم پلان نه وای زه ستاسو کو
چې دا ټرمل شو کو ها دا بوست ټرمل شو کو دا کوم ځای کې مسله ده ټرمل شو کنه اسلام موږ کو کنه ټیک شو No, this is a problem, eh? Index 1. Sir, if you come to the masala, what are you doing? I don't know what I'm doing. I'm going to go. The staff room was open. Today, Ashna should go there. Maybe it was a staff room. What is it? I don't know. I don't know. What is it? What is it? It's a course with it. No. نه دا کورس متزات چوم نه خوته به کار بیا خوشتنګ یره ده ګران او سره لګ دې پوه شو سر خو دا چې سمو کړه په دې نه نن څه وي په دې څه دې څه څه شو کنه دې پوه سر دا چې سما په وېدا سو دې نه هم ځدار اپلیکیشن لیول په ځان سره راولای خان انشاءالله هم دا سیم کنسپټ باندې دې دې نه مزیداری مشکل ہے اکثر او بل تاسو سلیکټ کړه دا کول تاسو سره واخله سلیکټ کې او دا شي کلیک کې دا کمنټس صحیح دا ډبل لاين کول تاسو ول شي صحیح وا او تاسو دوباره بیا سلیکټ کې او پتا یو کلیک کې نو بیا دوباره بیا اکټیو شي تاسو په دې کې موږ وایو دا کمنټس دی او ښه چې فرست سٹارټ اپ فارم به کوم یو وي او سر نو سٹارټ اپ فارم ته ډیفرنٹ کول شي دا وند کې سیدل تنه کې هر پراپرټی ته چرای شي کنه دا مطلب اوس دا کو سیټ اپ سٹارټ اپ فارم کوم یو وړي دې سن کې او بل سره دا اکثر موږ چې کله مختلف او هغه یو سره پروژه پر لوډ کوسه چې یو فارم باندې کلیک وای چې کله فرنٹ باندې یو راشي نو شاته